سلامتی مہرواناں۔ باز مشکل ءَ پد فلم لائیگر ما چارتا۔ مرچی ریویو کنے فلم لائیگر۔ جی؟ کجام فلم ہے؟ ہمے لائیگر ہے کہ 2 گھنٹہ ضائع کتا؟ ہمے لائیگر۔ چون کنے گپ و جنگی۔ بچا سنگتا، اگاں شما شریں ایکٹنگ چارگ لوٹے، اگاں شریں ڈائریکشن چارگ لوٹے، اگاں شریں ازمکاری چارگ لوٹے، اور انچو کہ شما سرپد ہے، ہر یک فلمے واسطہ سئے چیز سک باز ضروری ہے۔ انٹرٹینمنٹ، انٹرٹینمنٹ نا مطلب اش کہ ڈائریکشن، تئی اسکرپٹ اور تئی ایکٹنگ۔ اے سئیں چیز سکا المی آ یک فلمے ہاترا۔ بدنصیبی ءَ اے فلم ءِ تہا اے سئیں من نہ دیستگاں۔ ریویو کنے مرچی فلم لائیگر ایں۔ گپ جنے فلم لائیگر ءِ اسٹار کاسٹ سرا کہ آئی تہا رمیا کرشنن اور وجے دیورا کنڈا اور اننیا پانڈے۔ او ہمے اننیا پانڈے، چنکی پانڈے چک۔ یک جنی آدمے بزاں کہ یک ماتے، آئی ءَ چائے دعوے است، چائے ٹی ءَ است، و آئی ءَ چکے است، آئی دل ءِ مستریں واہش ایں کہ منی چک مستریں دنیا ءِ یک باکسرے بہ بنی۔ تو آ چاہ بہا کنگ ءَ، بلے وابا مزنیں گندی۔ ہر ہمک اسپورٹس ڈرامہ فلم ءِ وڑا درستانی اسٹوری یکے۔ من اے گپا گوشاں کہ ڈائریکٹر ءِ کمال انت، یک فلمے ءَ چون خوبصورت بہ بنائینے۔ نہ تو دنیا ءِ تہا درائیں اسکرپٹ، درائیں قصہ، موضوع ہمے یکاں کہ دنیا ءِ تہا چلانا پیداکاں۔ بلے بدنصیبی ءَ اے فلم ءِ تہا اے وڑیں قصہ ترا گندگا نئیت۔ ہمے وڑا کہ استیں یک ماتے دل ءِ واہش ءَ منی چک مزنیں چمپئن بہ بنی، رو یک کوچ پٹی، کوچ یک کرشی ءَ یا برے نکرا کاں، ما شے نہ زیراں، چو کناں، آ کناں، پلانا کناں۔ پدا مجبور بی، بچکا زیری، بچکا ٹرین کاں، بچکا لٹ و کٹ کاں، کدی واپینی، کدی اوشتارینی، کدی نندارینی، کدی ڈمبل بڈا داں، کدی پلانی کاں، پلانی کاں۔ و آخرا بچکا انچو کامیاب بنائینی، بچک کوچگا چہ چائے دابیا چہ کسے دنیا ءِ مستریں یک باکسرے جوڑ بی۔ انچیں انچیں بلائیں باکسراں گوں جنگ کنتے کہ تئی وہم و گمانا نہ۔ پرچا کہ بچک ہیرو ہے، ہیرو ظاہر ہے ہمے وڑ پیش دارگ بی۔ تو لہذا اے فلم ءِ تہا ما ہچ فلمی چیز نہ دیست کہ بچاراں اش تعریفا بکن، مشو واقعی واو۔ تو کل ملا کہ اشیں فلم ءَ ایوک منی 2 گھنٹہ ضائع کتا، ایش توکا سکگ ءَ ہچ نہیں۔ او ازمکاری نام ءَ ادا مگرے۔ اے نہ کہ یک ایشی فلم ءَ بچار ازمکاری چارا، غلط فہمی ہے۔ اننیا پانڈے و چونے یک کسے ازمکارے نہیں، آئی ازمکاری والے کو بھی نہ ہے۔ و اے فلم ءِ تہا ایز اے گلیمرس اور بیتا، و ایشی ہچ وڑے کسے ایکٹنگ ترا گندگا نہ تے۔ وجے دیور کنڈا آ بھی ہمے وڑ، ہچ وڑے کسے ایکٹنگ نیست ہیں۔ من سرپد با کہ حقیقتاً دو بینکو تو بمیڑیں، بینکوانی جنگ کے بھی انگا آئین ایکسپریشن کمو درکے۔ وجے دیور کنڈا اے فلم تا ہمچو مشت، ہمچو ٹکر، ہمچو ٹونس ورگا ہیں، ایکسپریشن جند نے۔ اگر ایکسپریشن ہستے تو اسے پورے دو چک میڑگا ہیں، تو اسے مستریں باکسر ایشی دیم اوشتاتا۔ تو کل ملا کے بھئی اے فلم من ہچ دوست نہ بیت۔ اے فلم تا ہچ وڑی چیز نیست کہ اشترا کہ شریں وڑے گپ چت بکن، بلے چونکہ من ریویو دئیگی ءَ من دات، تو لہذا اے فلم ہچ فلم وڑا نہیں۔ بولا تھا میں نے، دشمن لوگ ہیں یہ، پرپسلی کمنٹ کرتا ہے میرے پوسٹ پہ۔ یو سالا۔ I love you! تو سمپل اشیں کہ اگاں کسی ءَ فلم نہ چارتا، فلم ءَ بچارے، اے منی چماں میں بھی شمارا دوست بہ بیت۔ بلے منا اے فلم ہچ وڑا دوست نہ بیت۔ فلم سئے چیزانی وجہ چارگ بی، آئی قصہ کہانی بزاں اسکرپٹ شر بہ بی، آئی اسکرین پلے شر بہ بی، آئی اسٹوری لائن اپ شر بہ بی، آئی خاص کر ایکٹنگ و ایکٹنگ کمو باز شر بہ بی۔ ایشی تہا اے سئے چاریں چیز ہچ ما گندگا نہ دیست۔ لہذا اے فلم چارگ نہ چارگ مانا یک۔ سلامت۔